أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم. لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون على شيء من فضل الله وأن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، إذا نفر لكم تيات وتلاوتكم جليمتي تجيب التر أهل الكتاب بارك أسكرون لكم تي ساي وتكن تي بارك سامون جلوتي إن جيب التر نکی کو اٹھے نرم دل کو اٹھے محبت کرتے لے کو اٹھے یعنی دینے سبب باس تین چاہتے ہیں جکن دیکھ کو تائیو دالی ایک کو سنگوں گے لہتے نکی نوکتے دنیوں اٹھے اتا جکن تی آئے تو تلاوت کن گرے دے جب اگر خاص کرو اہل کتاب جکن تی بٹے دن کا خطاب کرو ایمان انو چی دعوت دن گرے دے یعنی ایمان انلن دن کا ڈبل ثواب ملو چی خوشخبری دن گرے لئے فرموتا اللہ تعالیٰ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ و آمنوا برسول اے ایمان نلی منسانو اللہ چے بھیجر با انی تیجے رسولا پر ایمان ہڑا یکتکم کفلین من رحمتی تم کا اپلی رحمت سو دون حصہ دیتا ویجعل لکم نورا تمشون بی ini tumkai roshini ani uzwad dete do teji uzwada bitar tumi shukhatle wa yaghfir lakum tumchi maghfirat karte do allah ghafurur rahim allah taala malli maghfirat karte do atani ullo meharban mate nya pehli ki je kunte sangle ya ayyuhal ladina amanu man iman nadali manche khitab kele kunte iman nadali manche ye kun yahudo nasara bitar hote یعنی تنچے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے زمانہ سر تنچے بے سچے زمانہ سر تن یہود و نصارہ بتر جو کنتے جی تو صحیح ہوتی تیجے اوپر قائم ہوتی تن کا اللہ سنگلو کی اتقوا اللہ اللہ کے بے دروا اللہ کے بے دروا کی کا بن لو یہ تھکڑی مانچے تنچے دل اس لیے ہوتے کہ تن کا کلتے ہوتے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم صحیح نبی ہوئے انچی بیست صحیح لیکن ایمان ہڑو سو اظہار کرتے ہوتے ویدے ہوتے اگر ہم انچوں پر ایمان ہڑ لے ہمچی قوم ہم کا باہر گلتے لے یا ہمچی قوم ہمچے سری ذرا الٹو سلوک کرتے لے ہمچوں پر ظلم کرتے لے یا جے کنتے عہداؤں پر ہمیں وٹے یا عہدہ دکنم کا خال دھروتے لی اس لئے دن چے دلا بکتر قسمہ چے بھے ہوتے تیجن اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نبی مانو چے بھوجود دلا بکتر تین یقین کرتے ہوتے لیکن ایمان ہڑو چا پٹ ایمان ہڑو چے سلسلہ بکتر درہ چی تردد ہوتے ہوتے گا پٹ رہتے ہوتے کی گا منچا چے بھے ہوتے تی اللہ سنگ دو اتق اللہ منچا چے بھی دمی درونا خوا اللہ چے بھی دروا اسے اللہ کے جواب دوں گا اللہ کے وسو کا یہ انسان کی طاقت کا ہے اللہ کی طاقت ہے سامنے تاسو اللہ پر نظر کروا تیجے بھی دلا بتر ہڑا یعنی آمنو برسول تیجے جو گنتے رسول ہے الہ کے جو پر تک ایمان ہڑا یعنی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم پر ایمان ہڑا اتا ہے نبی یہ جانو فوڑے سر تمی جو کل دی چیزو صحیح بلکل کرتے ہوتے اپنی کتاباتی روشنی بتر اپنے مذہب کی روشنی میں تو صحیح ہوتی ہے تو ہین نبی علامہ تو ایڈیشن ختم دلو تی نبوت چو پورا مدت تیجی ختم دلی ہے تو ہین نبی اوپر ایمان اللہ کس اللہ کڑے
ایمان سو اعتبار دوں گے نقل اعتبار نہ ایمان اڑنے درد تین چیزوں سنگ یوتیکم کفلائی نہیں کرنا مطلب کفلائی بنا دو حصہ تم کا اپنی رحمت سو ڈبل حصہ دیتا ہے ڈبل اجر ملتا ہو ایک اجر تم سے اپنے نبیوں پر ایمان اڑ لو دوسرا اجر ہے نبیوں پر ایمان اڑ لو بولے مشکل کام نا ایک منشا فوڑے جگن کہیں کر لیں نوید اپنے ایک لو قبول کر کے آسان ایک مانس پہلا دن ایک چیز صحیح ورختے واٹے ایک مذہب پر عمل کرتے واٹے دوسرا مذہب قبول کرتے بولے تیرا بھلی پریشانی ہے تھا مشکل نہ تھا ایسا پہ کا ڈبل اجر بولو ایک ترین تم کے مذہب پر جے کم تے تمہیں صحیح ولکن ہوتے تے دو اجر دوسرے ہے نبیوں پر ایمان ہڑ لو اجر دون دون اجر تم کا ملتا لو دوسرا انعام کا یجعل لکم نورا تمشون به نور بلا ایک اجواٹ ایک روشنی ایک لائٹ قیامت کے ساتھ تم کا ایک لائٹ دیتا ہے ایک اجواٹ دیتا ہے اللہ تعالیٰ تیری روشنی بھی تب تمہیں سلتے رہے جہاں ہو سکتا ہے قیامت کے ساتھ جب تک سنگنے پل چلا لو پر جنوں پھڑے کو ہلو دے اسعا نورهم بین ایدیهم و بایمانهم تن کے سامنے ہری تن کے عضوے ہری روشنی اجواٹ ہوتے رہتے لو آخرت بھی تر داتے لے کر بعض علماء اللہ دنیا بھی تر کو تن کے دلا بھی تر اللہ تعالیٰ اس میں اجواڑ کرتے لو کہ تے جن تن کا صحیح چیزوں اور نقطے چیزہ بہتر فرق کرو چاہے بہتر کہ فرق کہ تکلیف نہ ہوتے کہ مشکل نہ ہوتے ہیں یہ روشنی اللہ تعالیٰ دلا بہتر کرتا لو تیسری چیز سنگ لو وہ یغفر لو تم سے اللہ مغفرت کرتا لو تمہیں ہے ندیاؤں پر ایمان ہڑ لے پھوڑے جے کہیں دینا اللہ سمس معاف کرتا ہو یعنی حدیث بہتر کو یہ کہ الاسلام یہدم ما کان قبلہ اسلام پھڑ لے سمس گناہ ختم کرتا اسلام ہڑ لے سمس گناہ اللہ تعالیٰ معاف کرتا ہے اللہ تعالیٰ تن کا خوشخبری سنگلو یعنی سنگلو واللہ غفور الرحیم اللہ تعالیٰ بلو بخشش کرتا لو بلو مہربان ہوتے زیادہ مغفرت کرتا لو واٹے سما پر رحم کرتا لو واٹے ہی اہل کتاب درجے کو ایمان ہڑ لے تین قسمہ سو انعام تن کا سنگلو ایک ترین ڈبل اجر ملتا لو دوسرا تن کا روشنی ملتا لی اس واٹ ملتا لو آخرت بتر کو دنیا بتر کو تو فائدہ دیتا لو تیسرے اللہ طرف تن جی مغفرت دیتی لی تیجم اگر اللہ تعالیٰ جی گنتے اہل کتاب عام طور پر اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم یہ نہیں پھڑے یہ دعویٰ کرتے ہوتے ایک نبی اتلو اٹے ہم سو تنجی کتابہ بھی ہوتے ایک نبی اتلو اٹے بول ہن اپلے دشمن مشرق تنجی سامنے دعویٰ کرتے ایک نبی ہم سو اتلو اٹے تو یہ وہ تم کا کیا کرتا پلا لیکن جگہ تو اللہ کے نبی آئی لے تنجی خاندان بھی طرح بنی اسرائیل بھی طرح بنو اسماعیل بھی طرح عرب بھی طرح تن کا زال چھٹو امتی خاندان میں تو سبس نبی آئے لے پٹی کر چے یعنی ہن تنگا کسی آئے لے تین ان خلطے ہوتے لے کہ بنی اسرائیل بہتر رہتے لے اللہ کے نبی آخری نبی بنی اسرائیل بہتر رہتے لے پر ان خلطے ہوتے لیکن آئے لے یہ تن کا زال چھٹو ایک دن دلا بہتر دشمنی شروع آ رہے یعنی تین ہی بولو شروع کہہ لے کہ ہی جے کنتے نبی بلتے واٹے یہ جاؤں سکے نا امتی بہتر کا نبی رہتے لے امتی بتر کے اٹلے ہو جو کن تو اللہ سو کرم اللہ سو فضل اللہ سو انعام یہ دوسرے خاندان دوسروں سے ہے نا یہ اللہ سنگلو لی اللہ یعلم اہل الکتاب اہل کتاب کلو کس اللہ یقدرون علی شیء من فضل اللہ اللہ سو فضل انا اپنے طرف ان حاصل کرو سکے نا اللہ سو فضل اللہ جی کو نہ چھتنو دے دلو تمہیں چھلنے کا جاؤں کاز تم جا خاندان کا سبت جاؤں کاز یہ دو سکے نا تے دو فضل تو جی کو نہ چاہتا تن کا کرتا تے سب اللہ اللہ یعلم اہل الکتاب اللہ یقدرون علی شیء من فضل اللہ اہل کتاب یہ ولکونا جی کہ اللہ تے فضل تر تن جو کا حصہ رہنچے نا یہ دوسرو ترجمہ جی کنتے کہلا ہی جی بیتر سنگنا کہ اہل کتاب یہ ولکونا جی کہ عرب جی کنتے واتے اللہ سو فضل ہی کا حاصل حسنوں سے پہنا ہے بال مجھے کا مثبت مان رہا کہ اللہ عالم والا اہل کتاب کلو کس کہ اللہ یقدرون علی شیء من فضل اللہ اللہ سو فضل تین خود اپنے ہری کھیل سکے نا اپنے ہری کے ملتے لو ہمیں چھل لے جاتے لے یہ دو سکے نا بال مجھے بل رہا کہ تین کا لے اللہ عالم تین کا ہی دماغ دھاؤں نجے کہ عرب اللہ سو فضل کھیل سکے نا برحال دنیا مطلب ایک کس کے تمہیں جے کہیں چاہتا کہ سدلو فضل اللہ سو انعام بنی اسرائیل بھی ترک ذات لو ہے نا اللہ تعالیٰ جی کو نہ چاہتا اپنا فضل دے سکتا وان الفضل بید اللہ فضل سوز انعام اللہ تعالیٰ سے
yukti hi mayyasha to je kona chahta de sakta etli mudat bani israel bitar de lo te do fazil to etta to araba bitar nabi paida kelo te do fazil to tumi te silsilat kai karu sake nai allah dul fazl al azim allah taala ollo fazl kartalo ollo inam kartalo anto behral he ahle kitaba sanglo ke tumi he zidane har dharmi karun besuna khak ke nabi amcha khandana dalna tinja khandana dalo kisi manuje nai ami je eka muqabila kartele je karte chi wapas khentele ye satte chanwasu khela azman besuna khak ye sawad allah ji ji allah kona par fazl karu sakta ti do he to ye ami ko ta khayal karun je ki agar antu manus nikke kaam karte wale to ke ka karta amcha khandan ami fula qabila je fula khandan je amche bitar ke ka dal to ke ka leader daun to ke ka wal daun ye allah che fazl hai sir teka allah wal log hai tumka wal log hai tumka ka khubi hai teka ka khubi hai dilo allah ta dasle punya che khandana sari kunti nasl sari kunte qabila sari kunte ilaqa sari allah khas karun ke te to fazl kona par chalo to karta ata ami bhite ko raho kas Allah taala amche bitar bhale sa khubiyo dela ate bhale inaam kela ate zaruri nahi ki ami teji nafarmani kele ani he chiz zarur natli nahi Allah taala agar ami qadr karuche na sura ko deu sakta ami bhite ko rauka ji gunti ni'mat wa Allah tarfe nahi lete je qadr karu ka sat ko iman ki daulat islam ki daulat akhlaq ki daulat dindari ki daulat ye samman wali daulat hai je ami qadr karu ka qadr karte hai Allah taala je tere izafa kar de lo برحال ایک اس پیغام اوپر اس صورت صورت الحدیث سے اقتدام نتیش اللہ تعالیٰ صحیح پیغام اوپر عمل کر جتا ہوں فی اللہ آمین وآخر دعوانا لیلہ